مروچی شنبے ءِ روچ، اکتوبر ءِ 15 تاریخ 2022 ایں۔ شما چہ ہندی ہالاں گوادر سٹی نیوز ءَ دلگوش ئے۔ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر بلوچ ءَ گوشتگ کہ گوادر جتائیں رنگے ءَ دیمروئی کنگا ایں ءُ کاروباری شہرے جوڑ بئیگا ایں۔ آئی ءَ اے تران انسٹیٹیوٹ آف اسٹرکچر اسٹڈیز اسلام آباد ءَ چہ اتکگیں یک ڈلے ءِ دیما کتگ اتاں۔ ڈل ءِ سروکی گوستگیں سیکرٹری کارجہ اعزاز احمد چوہدری ءَ کتگ ات۔ آئی ءَ گیش گشتان دیان ءَ گوشتگ ات کہ گوادر جتا جتائیں پروجیکٹانی سرا کار گوں تیزی ءَ برجاہ ایں ءُ استیں حکومت ءِ جہد ہمیش ایں کہ گوادر ءَ میان استمانی شہرانی وڑا دیمروئی بداں۔ گوادر، حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ اورماڑہ ءَ ماہیگیرانی سرا لٹ ءُ کٹ ءِ ہال ءَ پد اورماڑہ ءَ وتا سر کتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ ءَ میرین ٹائم سیکورٹی ءِ کارندہانی نیمگ ءَ چہ تشدد ءِ نشانگ کتگیں ماہیگیرانی ہال پرسی کتگ ءُ اے ویل سک ایر جتگ ءُ گوشتگ، اگاں تشدد ءَ ملوثیں ہما اہلکارانی خلاف کاروائی کنگ مہ بیت، گڑا ما سک احتجاج کنیں۔ مروچی پسنی ءَ پاکستان نیوی ءُ ساحل ویلفیئر فاؤنڈیشن ءِ تعاون ءَ چہ ہوپ فاؤنڈیشن ءُ اسپیشل پرسن آرگنائزیشن بلوچستان ءِ چیردستی ءَ تھیلیسیمیا ءِ نادراہیں چکانی واستہ بلڈ ڈونیشن کیمپے ماں پسنی آر ایچ سی ءَ جم دارگ بوتگ۔ گوادر ءَ استیں ڈاکان ءَ غیر ذمہ دارانہ نظام ءَ لس مخلوق ءُ گوادر ءِ سرکاری محکمہ سک باز تکانسر کتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ صوبائی ماہیگیر سیکرٹری آدم قادر بخش ءَ گوشتگ کہ اورماڑہ ءَ گریب ماہیگیرانی سرا میرین ٹائم سیکورٹی ءِ ظلم ءُ تشدد ءَ نیشنل پارٹی ایر جاں۔ آئی ءَ مطالبہ کتگ کہ گریب ماہیگیرانی سرا ظلم کنوکیں اہلکارانی ہلاپ کاروائی کنگ بہ بیت۔ گوادر ءِ سیاسی ءُ سماجی راہشون میر ارشد کلمتی ءَ گوں ڈپٹی کمشنر گوادر عزت نذیر ءَ گند ءُ نند۔ آئی ءَ گوادر ءِ جتا جتائیں جیڑہانی بابت ءَ ڈپٹی کمشنر گوادر ءَ را سرپدی داتگ۔ آئی ءِ گوشگ اِنت کہ گوادر، سربندن، جیونی ءَ صفائی ءِ نظام نہ بیگ ءِ سوب ءَ گوادر ءَ مچھرانی سوب ءَ مخلوق مختلفیں بیماریانی آماچ اَنت۔ حق دو تحریک بلوچستان ءُ گوادر انتظامیہ ءِ میان ءَ کامیابیں مذاکرات ءَ رند احتجاجی دھرنا یک ہفتگے ءِ واستہ دیما برتگ۔ ایڈیشنل ڈپٹی کمشنر گوادر ذاکر بلوچ ءَ ڈپٹی کمشنر گوادر ءِ پرمان ءِ سرا حق دو تحریک بلوچستان ءِ کونسلر ءُ پبلک ہیلتھ ڈیپارٹمنٹ ءُ واپڈا ایکسین ڈپٹی کمشنر گوادر ءِ دپتر ءَ پہ مذاکرات ءَ لوٹائینتگ اَنت۔ مذاکرات ءِ تہا ایکسین واپڈا ءَ 20 اکتوبر ءِ وہد لوٹ اتگ ءُ گوشتگ کہ گوادر ءُ پسنی ءِ میان ءَ لہتیں کار سوبی ءَ بجلی سپلائی معطل اِنت۔ 20 اکتوبر ءَ تک مسئلہ حل باں۔ پبلک ہیلتھ ڈیپارٹمنٹ ءَ ہفتگی ءِ وہد لوٹ اتگ ءُ گوشتگ کہ منا ہفتگی دئیگ بہ بیت، آپ ءِ تنگی ءِ جیڑہ حل کنگ بیت۔ پسنی چربندن ءَ جنک ءُ بچکانی وانگجاہ ءَ کلاسانی کمی ءُ استاد ءِ نہ بوگ ءِ سوب ءَ نودربرانی پسنی پریس کلب ءِ دیما زہرشانی۔ نودربراں بینرز دست ءَ بوتگ ءُ وتی بنکی حق ءِ واستہ تران کنان ءَ گوشتگ کہ دنیا ماہ ءِ سر اِنت، بلے ما مروچی ہم وتی بنکی حقانی لوٹ ءِ واستہ در پہ در ایں۔ گوادر ءَ ابید مکران ءِ اے دگہ ڈویژناں بجلی بند کنگ باں۔ کیسکو ءِ یک پرمانے ءِ رد ءَ گوادر، پسنی، جیونی ءُ تربت ءَ 15 ءُ 16 اکتوبر ءَ بجلی سپلائی سہب ءِ 9 بجہ بگر داں بیگہ ءِ 5 بجہ بند باں۔ کیسکو ءِ گوشگ اِنت کہ تمپ ءَ 132 لائن ءِ کمبانی سرا کار بیت۔ ڈسٹرکٹ ہیلتھ افسر گوادر ڈاکٹر عبدالواحد بلوچ ءِ سروکی ءَ ہیلتھ ڈیپارٹمنٹ ءِ ٹیم ءَ مروچی 12می روچ ءَ ہم ڈینگی وائرس ءِ ہلاپ ءَ اسپرے مہم برجاہ داشتگ۔ ڈینگی وائرس ءَ چہ گیشتر متاثریں دمگ شمبے اسماعیل وارڈ ءَ اسپرے مہم مکمل کنگ بوتگ ءُ نیاباد ءِ گیشتریں علاقہ اسپرے کنگ بوتگ اَنت ءُ باندا نیاباد ءَ ہم اسپرے مہم سرجم کنگ بیت۔ گوادر پولیس ءِ منشیات بیوپاریانی ہلاپ ءَ کاروائی یکشل ءَ برجاہ۔ نوکیں ڈی پی او گوادر نجیب اللہ پندرانی ءِ پرمان ءِ ردا ایس ایچ او گوادر طلال جان گچکی ءَ پولیس ٹیم ءِ ہمراہی ءَ کاروائی کتہ ءُ سے منشیات ءِ بیوپاری دستگیر کتہ۔